گدار نازک، سید ظہور شاہ ہاشمی، در 7، من سلام مسافر۔ نازک ءَ ہیلتی یک دپارے بٹ دپا کت کہ چکاں چنو منو کتنت۔ گنجک ءَ شکارگے جت و وتی ہنسگ، کاشیگ و منجل گوں چلی ءَ چست کتنت و تیاب ءِ تریں ریکاں کلے جتی کہ آپ ءَ پر بوت و اے درستی ششتنت و وتی دست و دیم و پادی ہم ششتنت۔ ہدائے شگری گپت، سنڑے جت و سرا ایر کت و چلی گوں منجل و کاشیگاں سرئی کت و تیاب ءِ دراجی ءَ دیم پہ میتگاں رہادگ بوت۔ میا کہ یک پیم آئی ءَ چارگ ءَ ات، گوں شلی ءَ ہلوت ءَ لگت۔ اے گنجک ءَ گندئے ناں؟ مزنیں ٹہلوے بہ بیت، کسے مان نئیت، دست ءَ پہ جان ءَ نئیلیت۔ کمبہت رنگ و دانگ و کد و بالاد ءَ چتور شر انت، بلے ٹہلانی بگوش۔ شلی کہ وتی ورنائی ءَ ہم مزنیں آس و پشے بوتگ، ہمے میا ءِ دزگوہار انت کہ پہ دلگوش آئی ءِ گپاں گوش دارگ ءَ لگت۔ شلی ادا تو بچار، تو وت بچار، چہ واجہ مراد ءَ شرتریں مردم پہ گنجک ءَ در کئیت؟ چتور میا باریں گپ جن؟ باریں چی؟ ایشی ءِ مرد وار و عذاب ات، واجہ ءَ زرت و وتی راچن ءِ ناہدا کت، ہنی پہ گد و پچ و لوگ و جاگہ انت۔ واجہ ءَ پہ اشاں جوانیں مہربانی یے کتہ۔ اے زمانگ ءَ کئے کئی ڈک ءَ گیپت؟ بلے تو گپے زانئے کہ گنجک ءَ واجہ ءِ مہربانیانی بدل چی داتہ؟ شلی ءِ زرچہیں دیم، دیما گوشئے سہر برمشی یے پدرا بوت کہ زناں وتی جند ءِ ورنائی ءِ ترانگ ءَ کپت۔ کمے نزیکتر کنزت کہ میا ءِ گپاں پہ شری بہ اشکنت و گوشتی، ہئو باریں قرباناں واجہ ءَ گنجک ءَ چی داتگ؟ کچے زاہ و بد، بلے کس ءَ حال مدئے کہ من واجہ ءِ جند ہم سہیگ نہ کتہ کہ بدنام و رسوا بی۔ او بابی، اے جنین جنینے نہ انت، آس و اشکرے۔ بلے میا پرچا؟ پرچا چی؟ چہ ترا گپ چیر نہ انت، من واجہ ءِ کلوہ پہ گنجک ءَ برتاں کہ بس ایشی ءَ باہند کو۔ ہمے نہ بیت کہ منی جند ءَ بجن۔ و پدا لہتے انچیں بے ننگیں گپی جتگ کہ من پدا گوں واجہ ءَ ہم جت نہ کتگ انت و جنگی گپ ہم نہ انت شلی۔ باریں کمے نزیکتر بیا کہ تئی گوش گران انت و اگاں کسی ءِ گوشاں بکپاں، پہ من بزاں شریں روچ نیست۔ ہاں، اش انت، نی بگوش۔ شلی نزیکتر کنزت۔ زانئے گنجک ءَ چی گوشتگ؟ ہاں۔ گوشتگی وتی واجہ ءَ سلام کن و بگوشی کہ شما چوش دست ششتگ و مئے گریبانی لج ءِ پلگ ءِ رندا ات، ما و زانیں کہ چہ شمئے زوراک و زبردستیں دستاں چو کہ مئے گریب و بے وس ءَ وتا رکینت و نہ کناں، بلے ہدائے ہست کہ بیرگیر انت۔ بس ہمینچکیں گپے ءَ تو مارا پرے حال ءَ رسینتہ؟ میا، تو پیر بئے بلے میر نئے۔ وئے شلی، تو صبر کن، دنیگہ گپ کج انت؟ بلے من ءَ ترسی۔ نی کہ آپ و ست کتہ گڑا بزائینی۔ ہشک ءَ پرچا مارا بے میار ءَ درنجئے؟ ادا شلی، گنجک ءَ دگہ گوشت، دگہ گوشتے نہ، گوشتے کہ وتی واجہ ءَ بگوش کہ انچوش کہ شما مئے گریبانی لجاں پلان ات، ہدا ءَ شمارا وتا ہم چد و گندتر گپتہ۔ وتیگانی سرا بگرت کہ سرمہارش یلہ آں۔ آ دگہ گپے کہ شما پولنگ نہ ات۔ شلی ءَ یکبرے و ہچ نہ گوشت و سری لک کت و پدا جہلا و پدا دیمی گوں میا ءَ کت۔ میا چہ ترس ءَ درہگا ات و پہ لرزگی گوشت، شلی، پہ ہدا ءَ بچار، اے گپا گوں کسا مجن کہ پہ من زندگیں روچ نہ بیت۔ شلی ءَ بچکندت و گوشت، میا، تو مئے اے تگ و تاچاں نوک ایر کپتگئے۔ منا جست کن کہ اے چشیں مزنیں ہبرے نہ انت کہ تو چو ترس ءَ دلاپ بہ بئے۔ اگاں تو گپاں بشکنئے، تئی شلوار دریت۔ گوش دار۔ دنیگا شلی ءِ گپ نیم توام ات کہ مردے اتک و آئی ءِ دیما نشت و ماشینکی لوٹت۔ شلی ءَ چار سرتگیں تینیگ و رودکیں ماشین کشت و آئی ءِ دیما ایر کت و دیمی گوں میا ءَ ترینت و انچیں رنگے ءَ چارتی کہ گوشئے زناں آئی ءَ گوشگا انت کہ رندا گپ جنیں۔ میا چہ زہرا ترکگی ات کہ اے وہدا اے ہدا جت پرچا اتک و تینیگ و ماشینک جور کنگا لگت۔ زناں ایشی ءِ گورس ہمے دمانا پاد اتک۔ وتی دلا گوشتی کہ اگاں اے ہیک منی گورا پہ ملائی ءَ بیاتکیں، من بہ نہ داتگا، بلے شلی لالچا کشتہ۔ میا ہمے ہیالا ات کہ ہما بچک کہ میا ئی کرینتگ ات، اتک و دیمئی نشت۔ میا ہم بے ترک و توارا پنگانا چہ ملائی ءَ پر کت و آئی ءِ دستئی دات۔ بچک ءَ بچکندگے جت و گلمب گلمبا وارتنت کہ زبر گرم ہم نہ اتاں و دیم پہ تیابا درکی کت کہ آئی ءِ پت ءِ یدار پیداک ات۔ اے گپ ءِ سما میا ءَ ہم است ات، بلے اے مرد ءِ سرا زہر ات کہ ہچی نہ گوشت۔ ہمینچکا شلی ءِ نماسگ درک ءَ اتک و گوں رسگ ءَ گوشتی، بلو، بلو، مات ءَ گوشتگ کہ برو چیزانی سرا بنند و بلک ءَ بگوش کہ ہمے دمانا بئیت لوگا کہ منا کار انت۔ اپو چہ کارے تئی مات ءَ پہ من کپتگ کہ مارا پہ آراما نئیلی؟ بلو سیٹھ اتکگ ہمودا انت۔ و تو چمودا زبر داتگ و پدا اتکگئے کہ ترا مات لوٹی؟ میا ءَ شہکارگے جت و شلی پہ نیم چمی چارت و بچکندت۔ شلی ءَ ہم یک چمے میا چارت و پدا گوں نماسگا دلگوش بوت و نادینتی وتی کشا و آئی ءِ سر ءِ میداں آہستہ آہستہ کچینگا لگت۔ یک اناگہا جگاہے رست کہ گوشئے زناں ماہیگانی سرا مید جنگ کنگا آں۔ شلی ءَ پہ نوشی درائینت، اے توپانا ہم اشاں پہ بے مڑ و جنگا نبی۔ میا پاد اتک گوں شلی ءَ گوشتی، منی ملائیاں دلگوش کن گوں کہ من رواں چاراں باریں چہ گپے۔ میا ءَ پشت کت و شلی ءَ دو تینیگ و کمے ماشین کشت و نماسگ دیما دات کہ اے گونڈو چہ وتی آورتگیں کلوہ ءَ بے ترانگ بوت و ورگا گلائیش بوت۔ ادارکے میا پدا اتک۔ شلی ءَ گوں رسگ ءَ جست کت، میا چہ گپے؟ چہ جنگ و مڑے؟ گپ دگہ چی انت؟ اے ملا ءِ زوراکیں دپتر انت کہ اے گوات و گورما ہم پہ اے بزکاریں میداں پور و اگرب انت۔ زناں دپترا گپتہ؟ دپتر چونی نہ گیپت کہ سئے ماہ پیسر آورتگیں یک یک گوری ءِ تاتا ءِ حسابا نزاناں چتور نبیساں۔ آدگہ ماہیگاں وہو، بلے مراد ءِ یدارا یک گورے آورتگ و گور ہم مزن انت کہ ملا ءِ ایمانی برتگ۔ ملا گوشی کہ پیسرا تئی گور، ملا گوشیت کہ پیسرا تئی نہ گور بیتگاں، اے دہمی انت کہ دپترا گپتگ۔ نی کہ دپترا گپتگ، گڑا دگہ چی کنگ بی؟ ادا تو زاناں وت نزانئے کہ اشانی دپتر کجام کارپدا چیت؟ ہئو میا، من شر زاناں۔ من وتی کسانی و ورنائی ہمے تیاب ءِ سرا گوازینتگ و اشانی چالاکی و چربٹی و رپک و ہنراں شر زاناں۔ مزنیں ناترس انت اے۔